صلی اللہ۔ مجمع ݙیکھو، صلوات جیڑھا پڑھدے، ثواب اوکوں تھیندے، ذاکر مولوی کوں نہیں تھیندا۔ تے ݙو چار بھائی بلکہ بزرگ ہن، ڳالھیں کریندے ٻیٹھن تے کندھاں دی ٹیک لڳے ٻیٹھن۔ انہاں نہیں پڑھی، چلو انہاں کوں نال لو چا اس عبادت، اچی صلوات۔ 27 فروری سالانہ میرا جلسہ جیڑھا ہوندے نا، 27 فروری، او 25 رجب وچ آ ڳئے۔ 27 نہ ہوسی، 24 ہوسی، 24۔ سݨدے پئے ہو؟ دعا منگو، جتنے بیمار ہن، خصوصاً حاجی ناصر عباس عمر کو عمر صحت یاب۔ سارے آمین آکھو۔ سردار سکندر خان ساݙے بیل والا بھائی بیمار ہے، مالک اوکوں صحت ݙے۔ ہور کوئی بیمار ٻیٹھے جیکوں میں نہیں ڄاݨدا، کوئی بے اولاد ٻیٹھے۔ ایݙی اجڑ کے ولی اے، سکے بھرا نہیں سنڄاتا۔ جنہاں ہائے نہیں کیتی، او چہلم مناوݨ نہیں آیا۔ او ایویں وقت پاس کرݨ آیا۔ ہݨ بھئی تھوڑے، او بھائی جان، تھوڑی خاموشی۔ میں مصائب شروع کر ݙتے۔ تھوڑا ٹائم ضائع نہیں کیتا۔ وت پیا آہدا۔ مولا دے ذاکر تسی، قبلہ علامہ صاحب جتنے ٻیٹھے ہو، وت پیا آہدا۔ کون ولی، کتھوں ولی؟ او ول آئی اے جیندی آواز سݨݨ واسطے علی جیہا بابا سکدا ہئی۔ نانے دا دین بچا کے، بابے علی دا سب کجھ لٹا کے۔ انصاف کیتا کرو، انصاف۔ بے انصافی تے نہ آئے کرو۔ لفظ دل کوں لڳی، رٹی رٹی ذاکری نہیں، محنت انہاں دی جیڑھے ٻیل ستے پئن۔ ترے چار بندہ ہائے کیتی ہے، ٻئے چپ ٻیٹھے ہو، سارے ہائے کرو، دیواراں ہل ونڄن نا۔ کون ولی، کتھوں ولی؟ میں آکھے بابے علی دا سب کجھ لٹا کے، نانے دا دین بچا کے، جیڑھے چپ ٻیٹھے ہو چاچا، اپݨی نسل مکا کے۔ ایݙی اجڑ کے ولی، ہک بھرا نہیں۔ ٻولو، ٻولو یار، پراݨے عزادار ٻیٹھے ہو، کچھی دا مرکز ہے۔ ہک بھرا نہیں سنڄاتا، سکے بھرا دی سکی دھی نہیں سنڄاتا۔ سکیاں دھیاں نہیں سنڄاتا۔ چلو جملہ چھوڑاں، قریب کراں۔ عام بندے کول تاں ݙسائن نہیں پچھا۔ عام وچ توں میں ہے نا، بھاویں ذاکر ہو تے مولوی ہو تے بھاویں تساں ٻیٹھے ہو۔ تاں ݙسائن عام بندے کول نہیں۔ امام ابن امام۔ قبلہ مولوی صاحب، علامہ صاحب، توجہ، محنت علی ذاکر۔ امام ابن امام، آپ امام، بابا امام، ݙاݙا امام، پتر امام، چاچا امام۔ تیݙی سئیݨ عام کول پچھیا، میں ݙراں، خوف کراں۔ عام کول نہیں، سجاد کول پچھے۔ سجاد، جی پھپھی، اے سامݨا شہر کیڑھا ہے؟ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙی امام دی رت ودھ پئی، رو کے فرمیندے، سنڄاݨ مدینہ ہے۔ علامہ، میں اڄ بڑی محنت دی تہاکوں مجلس سݨدا پیاں، میں نہ تہاکوں صلوات دی تکلیف ݙتی ہے، نہ نعرہ، نہ فضائل، نہ کوئی بھئی۔ لالا، اوئے لالا، مہربانی کرو یار، تساں آپ ساݙے نال کھڑیندے ہو، اساں تاں تہاکوں سدھی نہیں ڳیا۔ ہائے مدینہ، اے ذاکر ہے جیڑھے توجہ نہیں کردے، میرا ہاں ݙکھدے پئے۔ ٹکر اساں ایں کھوڑی دا صدقہ، بلکہ حسین دے پتراں دی جتی دا صدقہ کھاندے ہیں۔ ذاکر ہوون یا مولوی ہوون، اے تساں جو اتنے عزتاں کردے ہو یا لنگر ݙیندے ہو، ایویں ݙے کݙے وچ کوئی کہیں کوں نسبت ہے نا حسین دی، ایویں نہیں۔ میں تاں اے وی ہائے کریں، بچے لا میں توجہ کر، سجاد دے پھپھی اماں مدینے، ذاکر تاں مولوی تقیہ کلام پڑھی ودے نا، اساں پتھراں دے ذمہ وار نہیں۔ میݙا بابا آہدا میں پتھراں دا ذمہ وار ہاں۔ کوئی جو پتھر خون پئے روندن، توں مومن عزادار ہیں۔ جݙاں آکھسن نا مدینے، سجاد آہدے پھپھی اماں مدینے، بی بی آہدی ہے مدینے، تے وت جاہ کیڑھی ہے؟ اے جتھاں مامل ٹردن، میݙا دل کریندے میں ٹردے اݙ توں لہہ پواں۔ ایں زمین نال کوئی میݙا رشتہ ہے؟ خون کوں خون دی کشش تھیندی ہے۔ تے امام او ہستی ہے جیڑھا آوݨ والے وقت کوں ڄاݨدا ہووے، جیڑھا گزرے وقت کوں۔ تہاݙا عقیدہ کوئی نہیں، ہک بندے بے شک آکھی ہے۔ امام دی عظمت شان اللہ کول پچھ جئیں بݨائی ہے۔ امام اوکوں آہدن، چپ ٻیٹھے نہ ٻولیندا، ٻولا کر۔ امام او پاور رکھدا ہے جیندے کول وقت پچھ کے سفر کریندا ہے۔ عقیدے والے ٻولیسن نہیں سہی، بے شک اکثر تے جنہاں دے عقیدے کوں زنگ لڳی ودی ہے، اتھاں ٻیٹھے یا نیٹ چلدا پئے، انہاں نہیں منݨی۔ ہیں؟ امام نہیں ڄاݨدا، چپ جو ٻیٹھے ہیں۔ یار ٻولو تاں سہی۔ شام دا مہاری، باقر دا بابا ڄاݨدا ہئی نا۔ ہݨ رووݨی تاں لفظ تے توجہ کر۔ سجاد آہدے پھپھی اماں، اے اوہا جا ہے، جݙاں مدینہ چھوڑاوے نا، مدینے دے ٻاہروں اتھائیں خیمے لڳے ہن۔ او جوان، میݙو ݙیکھ۔ جݙاں آکھس نا اوہا جا ہے، جݙاں خیمے مدینے دے ٻاہروں لڳے، جیڑھے جوان ٻیٹھے ٻولے سدا لفظ، ٹھڈا ساہ بھر کے آہدے، اوہا جا ہے جتھاں اکبر اذان ݙتی ہئی۔ نہیں، میں چہرے ݙیہدا کھڑاں، کئی بندے کاوڑے ٻیٹھے۔ اے جو انتے نہ ݙیکھے، میݙا حق بݨدے، میں نہیں کوئی پڑھے، اوندا حق بݨدے، میں تے اوندی ذمہ واری ہے، کنٹرول کرے۔ ایویں اساں کہ حسین دی قبر تے آتے، اساں کݙاں کہیں نال ذاتیات نہیں بݨائی، تے نہ ہوندی وی۔ میکوں ہک پتر دی قسم، کݙاں اے ذاکراں نال ہی تاں لڑدا جو پچھوں ٻہہ کے ہسدن، اے مذاقاں کردن۔ اے میں اتھاں 29 محرم کوں، مومن توں میݙا گواہ ہے، او بلکہ بانیاں ویڈیو پیغام جاری کیتے بھئی واقعی ہسدے ٻیٹھے ہیں جگ صاحب۔ کچھی والے ساکوں ایہو اجر ملݨا ہے۔ ساݙے پیو ݙاݙے ساری زندگی ذکر وچ گزار ݙتی، ککڑی تے انڈاں تے۔ اے ٹکے دے بندے ساکوں غنڈہ سݙن، جیندے پیو دا پتہ کوئی نہیں۔ اللہ ڄاݨے قوم کیڑھی ہے، کیڑھی قوم نال تعلق رکھدا ہے۔ او کمینہ ساکوں غنڈہ لکھے، اساں حسین دے ذاکر ہیں۔ اور بھاویں اڳوں کوئی وزیر اعظم ٻیٹھا ہووے، میݙا حق بݨدے اگر او نہ ݙیکھے، ہسے، مذاق کرے، بھاویں کوئی ذاکر ہووے، مول بھاویں کہیں وݙے پیو دا پتر ہووے، اتھاں کوئی وݙے پیو دا پتر نہیں، نہ اتھاں کوئی سردار ہے، نہ چودھری ہے، نہ خان ہے، نہ ملک، اتھاں ہکو سردار ہے، اکبر دا بابا۔ نیٹ دا دور ہے، ٹکے دے بندے ساکوں غنڈہ سݙن۔ تساں جواب ہی نہ ݙیو۔ میں تاں کوئی جواب، میں جݙاں جواب ݙیساں، اوکوں گھر ݙیساں، روڈ تے کھڑ کے۔ اے کیا شے؟ اس توں کوئی وݙی قسم ہے تاں میکوں ݙس۔ سردار صاحب، اس توں وݙی قسم یا اس توں وݙی قسم ہے تاں ݙس۔ میں کتنی وݙی قسم چئی کھڑاں۔ اے جڳ نہیں، جڳ دا بھرا پچھوں ہسدا ٻیٹھا ہے۔ توں میݙا گواہ ہے۔ پچھوں ہسدا ٻیٹھے، میکوں آکھے ہس نہیں، عزادار روندے پئن۔ ایہا ڳالھ میں کیتی، اگر تیݙے پیو دا جنازہ ہووے، میݙے پیو دا، یا جتنے عزادار ٻیٹھے انہاں دے پیو دا جنازہ پیا ہووے، کوئی ہسے توں فائر مار ݙیسیں۔ میں کہ بندے دا پتر بݨ، توں ݙند پٹی ٻیٹھے، اے 72 دا جنازہ ہے۔ علامہ صاحب، اے چھڑی حسین دی تھوڑی ہے، ٻول قرآن دا کرے۔ ایندے ساݙا نبی شامل ہے، نبی جیندا کلمہ پڑھدے ہیں، جیندے توں ݙکھاں دی ابتدا ہے۔ نیٹ چلدا پئے، دنیا ݙیہدی پئی ہے، ݙکھاں دی ابتدا۔ میݙے کچھی دے بزرگ جوان شیعہ سنی حضرات، ݙکھاں دی ابتدا ساݙے نبی توں ہے، نبی شامل ہے، نبی دی دھی شامل ہے، علی شامل ہے۔ وت اتھاں ٻہہ کے ہسیں، میں کہ بندہ بݨ، ٻاہروں آسی، پہلے پہلے اگر میں غلط ہاں، میݙے تے تلوار چلیسی، توں غلط ہے تاں تیݙے تے تلوار چلسی۔ اگر کوئی کوڑا روندے تاں اوندے تے تلوار چلسی، جیڑھا کوڑا ذاکر لا لیندے اوندے تے تلوار چلسی، کوئی بانی غلط ہے اوندے تے تلوار چلسی، کوئی عزادار غلط ہے تاں ٻاہر ترکڑی لاوݨی ہے، 12ویں امام انصاف کرݨا، اے نہیں کہ دشمناں کوں سزا ݙیسی، جیڑھے آپݨے بݨ کے ݙو نمبری کردے رہے، انہاں کوں سزا نہ ݙیسی۔ ٻولو یار۔ امام عادل ہے۔ علامہ صاحب، امام عادل نہیں؟ اے نہیں کہ دشمناں کوں چھوڑیے، تہاکوں خوش کروں، پر دشمناں کوں سزا ملسی۔ آپݨاں کوں ڈھیر ݙیسی، جیڑھے آپݨے بݨ کے ݙو نمبری کردے رہن، انہاں تے ڈھیر ارمان لڳدا ہے۔ سارے بے شک آکھو، جیڑھا آپݨا ہی ہووے تے کرے ݙو نمبری، او برداشت تھی نہیں۔ تیں میں گناہ گار انسان کوں، تے او تاں معصوم ہے۔ چپ جو کر ڳئے، میں غلط پیا آہداں؟ توں ہی اگر حق تے نہ ٻولیسیں تاں ٻاہر تیݙے کوں وی پچھسی۔ بھئی جئیں ذاکر مولوی حق دے بیان کیتے توں چپ رہی، خاموش رہی، چپ خاموشی کیندی سپورٹ ہے؟ انور خان، اے ٻاہر چوک جو قتل تھی ونڄے، توں میں موقع تے ونڄوں، ایس ایچ او کوں توں میں گواہی نہ ݙیوں، ساکوں پتہ ہی کوئی نہیں، حالانکہ ݙٹھی کھڑے ہوں۔ کیندی سپورٹ ہے؟ ٻول۔ سارے ٻولو۔ ظالم دی ہے نا، قاتل دی ہے نا۔ تے اتھاں جیڑھا ݙو نمبری کرے، توں آواز نہ اٹھیویں تے وت کیندی سپورٹ ہے؟ ظالم دی، ظالم ہی نا جیڑھا ݙو نمبری کردے پھوڑی نال۔ اوئے قتل توں وݙا جرم ہی۔ ہݨ اے چپ ٻیٹھے، کاوڑے ٻیٹھے۔ قتل توں وݙا جرم ہے، وݙی سزا ہے جیڑھا حسین دی پھوڑی نال ݙو نمبری کردا ہے۔ میں غلط، اٹھی کے میکوں ݙس، اٹھی کے ٹوک۔ پچھوں نیٹ تے نہیں، اوئے جیڑھے نیٹ تے لکھدے انہاں دا ساکوں پتہ ہے۔ میں انہاں دیاں نسلاں کوں ڄاݨداں۔ ساݙے اپݨے سݙویندے شیعہ ہن، عزاداری دے دشمن ہن۔ مگر عزاداری تیݙے توں نہیں ختم تھی سڳدی۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، اللہ دا وعدہ ہے، عزاداری تاں تیݙے پیو یزید توں ختم نہیں تھئی۔ اے سر نہ ہلا، زبان ہلا۔ ٻولو، یزید دی حکومت پاکستان ملک جتنی نہیں، 60 ملکاں دے سردار سب یزید دی حکومت ہئی۔ ہیں؟ اوں ہی کوشش کیتی حسینیت مٹ ونڄے۔ کتنا ظلم کیتس، گھر اجاڑس، ٹکڑے ٹکڑے تھئین، خیماں کوں اڳ لڳی ہے۔ نبی زادیاں قید تھی کے شام ڳئی ہیں۔ توں ہائے نہیں کیتی، جیندی آواز سݨݨ واسطے، جیندے ٹرݨ واسطے سکا بابا سکدا ہا۔ اللہ ڄاݨے بازاراں چ پیدل کیویں ٹردی رہی ہے۔ نوکر ہاں۔ ایݙی وݙی میں دعا منگی ہے، اگر اساں غلط ہے تاں میݙی سئیݨ ساکوں سزا ݙے۔ اگر اساں کہیں کوں حق آہدے ہیں تے ساݙے خلاف لکھدے، اساں کجھ نہیں آہدے، حسین دی ماں سزا ݙیسی، 12واں امام یا اللہ ݙیسی۔ انتظار ختم۔ لو یاد وی نا، اے مدینہ ہے۔ جݙاں آکھیس نا تیں اپݨا شہر نہیں سنڄاتا، کہیں آکھیا جناب سجاد، تیں اپݨا، ذاکر مولا تے توجہ کرے، چھوڑیندا پیاں۔ تیں اپݨا شہر 50 سال زندگی گزاری وی، توجہ کرے سارا مجمع، ایں شہر نال تیݙا ہک نہیں، دو نہیں، بشیر۔ جناب سجاد پیا آہدے پھپھی اماں چار قریبی رشتے ہن۔ ݙساں؟ سجاد آہدے پیکا، ساورا، نانکا، ݙاݙکا، 50 سال زندگی گزاری وی۔ او مولا دے ذاکر، تہاݙے توں گھن کے آخری عزادار تک توجہ کرے۔ جݙاں بار بار ملنگ تیرے امام آکھے نا، تیں اپݨا، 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 اپݨا شہر نہیں وی سنڄاتا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، توں امام ہیں، توں انصاف نال ݙس، اڳے کݙاں چٹے ݙینہہ کوں میں مدینہ ݙٹھا ہا؟ واہ واہ۔ سارے رل ونڄو قربانی، نوکر ہاں۔ اللہ مان۔ تساں ہائے کرو تے سید یہودی۔ سئیں مولا تیکوں وݙے رنگ لاوے۔ کھولی چا کے، اڄ دے ݙینہہ دا صدقہ مولا تیرے بابے کوں صحت ݙیوے۔ میں نوکر۔ اڳے کݙاں چٹے ݙینہہ کوں میں، سارے ٻولو، سید ٻیٹھے ہو، امتی ٻیٹھے ہو۔ اڳے کݙاں چٹے ݙینہہ کوں میں مدینہ ݙٹھا، میں تاں ماں دی قبر تے ادھ رات کوں۔ بس مامل ٻہہ ڳئے، چھڑیندا پیاں۔ خیمے، ٻولو، خیمے نہیں بلکہ خیمے تݙاں لڳدے ہیں جݙاں ٹرے حسین۔ جݙاں مدینہ چھوڑے اوں ویلے خیمے۔ سیدزادہ حسین، قبلہ علامہ صاحب میݙی گواہی ݙیسو، میݙے بابے دی محنت۔ فخر بھائی، میݙا بابا پڑھدا، حسین تھݙو لادا غریبی دا۔ جݙاں حسین مدینہ چھوڑے نا، غیر آبادی نال تیݙے امام قیام کریا، خیمے لڳے نا چاچا، لوک گزرے نا، لوک ہک ٻئے کول پچھے نا، اے کہیں نویں شہر دی بنیاد وی رکھی دی۔ ایں اجاڑے مسلماناں، خیمے نہیں، مومن بھرا، ہک خیمہ۔ تیݙی محبت دا امتحان گھندا، سوہݨی ہائے کیتی وی، او جی ہائے کر چا، شام علی سئیں تیکوں دعا کرسی۔ تیݙی محبت دا امتحان، ہکو خیمہ۔ میݙے وطن دے بزرگ جوان چاچا سئیں زوار صاحب، اڄ چہلم مناوݨ ہے، تیݙی محبت دا امتحان۔ ایہو کجھ قافلہ بچ ڳیا ہا، جیڑھا ہک خیمے اچ پورا ہووے ہا۔ ہائے۔ تھوڑے بندہ ہائے نہیں کیتی، اکثرا کیتی ہے۔ 120 چوں 12، نو یتیم۔ سجاد، باقر، بشیر مارے۔ اے لفظ سݨ تے وین۔ سجاد دے پھپھی اماں، اے لجپالی ضروری پڑھݨی ہے۔ تیکوں ݙساں جو علی دی دھی کتنی وݙی لجپال ہے۔ سجاد دے پھپھی اماں، بشیر کوں مدینے بھیڄاں، اعلان کر آوے، ݙس آوے کہ مدینے دے سردار، ٻولے کرو، چھڑے ول نہیں آئے، اجڑ کے ول آئے۔ بی بی آہدی، نہیں سجاد، پہلے بشیر کوں خیمہ دے دروازے تے گھن آ، ونڄݨے مدینے، اتھاں کیندی مزار ہے، میݙے نانے دی، متاں میݙے نانے کوں گلہ ݙیوے، او ہے نبیاں دا سردار۔ چاچا یوسف توجہ کریں۔ اوندی شریعت وچ آرڈر ہے، حکم ہے۔ انور خان، نبیاں دا سردار آہدے، کوئی مزدور مزدوری کرے، اوندا پسینہ چاچا خشک نہ تھیوے، پہلے اوندی مزدوری ادا کرو۔ ٻہوں تھکا ٻیٹھے، ٹھڈا ساہ بھر کے آہدے، توں امام گواہ ہیں، بشیر کتنی وݙی مزدوری کیتی ہے، شام توں گھن کے کربلا، کربلا توں گھن کے مدینے تک میݙے اٹھاں دی مہار چھکی۔ متاں میݙے نانے کوں گلہ ݙیوے، تیݙیاں دھیاں دے اٹھاں دی مہار چھکی، میں اجرت کائنی ݙتی۔ او جیڑھے جوان ٻیٹھے ہو، سجاد دے نوکر، جݙاں تیݙی سئیݨ آکھے نا اجرت، ٹھڈا ساہ بھر کے آہدے، پھپھی اماں، توں جو آہدی میں اجرت ݙیساں، میݙے کول کیش بچ ڳئی ہے۔ نوکر ہاں۔ سارا مجمع رل ونڄے مکاݨی۔ میں کیا ݙیوݨ جوڳا؟ اڳلا لفظ بڑا بشیر۔ تیݙی سئیݨ ٹھڈا ساہ بھر کے آہدی، گھٻراندا کیوں ہے؟ بھاویں میں اجڑ ڳئی ہاں، ہاں تاں میں علی دی دھی۔ اتنا ݙیساں، اے لفظ سارے توجہ نال سݨو تے تساں سئیݨ کول پن گھننا ہے۔ اتنا ݙیساں، اے لفظ سارا مجمع ٻولیسی، میݙے وطن دے بزرگ جوان۔ اتنا ݙیساں کوئی دنیا دا امیر نہ ݙے سڳسی، کوئی دنیا دا رئیس نہ ݙے سڳسی۔ خیمہ دے دروازے تے بشیر ہے۔ اچھا، امام کوں پتہ ہا، اے وت کئی لفظ چݨݨ والے ہوندے نا وچ، جیڑھے عزاداری دے دشمن ہن یا ذاکری دے دشمن ہن۔ بھئی ہݨے کھڑا تے امام او ہوندے، جیڑھا آوݨ والے وقت کوں ڄاݨدا، مرضی وی وینا۔ وت اے جیڑھے ودے نا مقصر، اے لفظ چݨدے۔ وت اے نہ آکھن، سلطان دا پتر ہݨے کھڑا تے امام او ہوندے، جیڑھا وقت پچھ کے سفر کرے۔ ایویں ہے نا؟ تے وت وی آہدا ہے، پھپھی آیا ٻیٹھی جو کجھ ݙیوݨے، کیا امام نہیں ڄاݨدا؟ امام ڄاݨدا ہا، اعتراض کرݨ والا۔ جناب سجاد، میݙی ناقص ڳل ہے، آہدی ہے، جناب سجاد پھپھی دی لڄپالی ݙسݨا چاہندا ہا۔ یا اے ڳل نہ کرے ہا، تیݙے میݙے تک کیویں پہنچن ہا ݙکھ؟ ایویں نا، مولا رنگ لاوی، زندگی ہووے، تیݙی اکھاں کوں سلام، وسدیاں پئین۔ سجاد آہدے، پھپھی اماں آیا ٻیٹھی، جو کجھ ݙیوݨی ݙے۔ بی بی آہدی، بشیر، سر جھکا کے تے جی سئیݨ۔ بی بی آہدی، تیکوں میں مہار ایں واسطے چݨے جیڑھا میں شام دے بازار وچ پہلا قدم رکھا ہے، تیں ہک ہتھ، بلکہ کھٻا ہتھ اکھیں تے، سڄا ہتھ میݙو اشارہ کر کے آکھا بھئی بھرا دے رلے گھس ڳئی ہوویں نا۔ تیݙی جتی شام نوکراں۔ اے عقیدہ ہی ہے۔ خان صاحب، کئی کربلا ونڄ کے نا ذری دے سامݨے نہیں روندے، کئی عزادار اتھاں ہی روندے۔ بی بی آہدی ہے، توں ڄاݨدا ہیں، توں ماشکی آویں نا، ماشکی چھڑکا ودا کردا آویں۔ بی بی آہدی، توں ڄاݨدا میں زر دولت ݙیوݨ جوڳی رہ نہ ڳئی، جیڑھی مسلماناں استقبال کیتے۔ سیداں، ہر لفظ تے میں تیݙی کیویں منت کراں، اے آخری لفظ تے سارے مجمع دے اڳوں، ذاکراں دے اڳوں، عزاداراں دے اڳوں، سارے مجمع دے، اس توں وݙی عاجزی کوئی نہیں۔ ایں دربار وچ عاجزی چاہیدی ہے، عاجزی کیتی کھڑاں، ایں لفظ تے رووݨ نہ وی سارا مجمع ہائے کر چھوڑے۔ بی بی آہدی، بشیر، توں ڄاݨدیں میں زر دولت ݙیوݨ جوڳی رہ نہ ڳئی، مسلماناں میݙی چادر ہی لٹ گھدی ہے۔ تیں ہائے نہیں کیتی۔ تے جیڑھا چادر کوں ہائے نہیں کردا، نہ شیعہ نہ سنی ہے، جیڑھا غیرت مند ہے، چادر کوں روسی۔ اے چپ جو ٻیٹھے ہو، جیندے لازم ہے انہاں دے اساں دا ناں چیندے ہیں۔ چاچا غلام بس نعرے اللہ تہاݙے وطن دا ذاکر ہی، میکوں اوندے لفظ ٻہوں پسند ہن۔ بابے دا حکم آ، جیندی محنت دے لفظ ہوون، اوندے ناں چایا کرو۔ مولا دے ذاکر، تہاݙے توں گھن کے آخری عزادار تک، چاچا غلام بس نعرے والا پڑھدا، ݙو درد، لوک اعتراض کردن، شیعہ روندن، ایں قوم کوں ݙو درد، زندگی اچ، قبر اچ، جنت اچ نہ بھلسن، شیعہ تاں گھر تک روسن۔ چاچا غلام بس نعرے والا پڑھدا، پہلا درد ہے ماں دا خالی ولݨا۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، چاچا نعرے والا پڑھدا، ݙوجھا درد ہے دھی دا چادر منگݨا۔ جی چاچا، نوکر آ۔ اے جنہاں چادر تے ہائے نہیں، جنہاں تاں واسطے میں لفظ پڑھے، چلو چاچا غلام بس کوں ثواب ݙیسی۔ دھی دا ٻولو، چادر منگݨا تے آہدی نہیں رہی، یا چادر ݙیو یا بتیاں بجھاؤ۔ میں وݙی پردہ دار ہاں۔ بی بی آہدی، بشیر توں ڄاݨدیں میں زر دولت ݙیوݨ جوڳی رہ نہ ڳئی، مسلماناں میݙی چادر ہی لٹ گھدی ہے۔ اے اڳلا لفظ ہے جیندے واسطے میں منت کیتی ہے۔ بی بی آہدی، مہار چھکݨ دی، اے ہݨ لفظ میݙے بابے دی محنت ہے، جھولی ودا پئی۔ بی بی آہدی، مہار چھکݨ دی، توں ڄاݨدیں میں زر دولت ݙیوݨ جوڳی رہ نہ ڳئی، مہار چھکݨ دی، مولا دے ذاکر توجہ کرے، مہار چھکݨ دی اجرت ݙے ݙیندی ہاں، اگر توں قبول چا کریں، اڄ توں گھن کے قیامت تک توں میݙا پتر ہے، میں تیݙی ماں۔ مومن بھرا، مولا رنگ مومن، اے جنہاں ہائے کیتی۔ میں انہاں کول پچھدا، توں چپ ٻیٹھا ہیں، کتنا خوش نصیب ہے بشیر۔ مولا دا ذاکر جیکوں علی دی دھی پئی آہدی ہے، کروڑاں سلام اوندے مقدر کوں لالا بشیر، کروڑاں نہیں ارباں سلام اوندے مقدر کوں، جیکوں علی دی دھی پئی آہدی ہے، جیکوں حسن حسین دی بھیݨ پئی آہدی ہے، توں میݙا پتر، میں تیݙی ماں۔ ولا ولا کیوں آکھس؟ کانجو صاحب، ولا ولا کیوں آکھے تیݙی سیݨ؟ ایں واسطے آکھس، میں جو پتر سݙے، ݙیکھاں بشیر ماں سݙیندے؟ کر چاہے، میں جو پتر سݙے، ݙیکھاں بشیر ماں سݙیندے؟ بشیر دا وجود کمبدے۔ علی دی دھی سمجھے میری غربت تے تک نہیں پوندی۔ چٹی ݙاڑھی والا مومن تلیاں ٹیک کے تیݙی سیݨ اوکھی اٹھی ہے۔ کربلا دا منہ کر کے آہدی، اکبر تیݙی بات انج لٹ پئی ہے، میکوں ماں کوئی نہیں سݙیندا۔ اکبر ہوویں ہا، میں سکدی ودی ہاں۔ تساں ہے کیتی ہے تے باقر دا بابا چپ کر ڳئے؟ ٻولو۔ تڑپے، زندگی وچ جوان تڑپے، غیرت دا مرکز سجاد۔ بشیر دے سر تے جھٹکا ݙتس۔ بشیر، جی میݙا امام، میݙی پھپھی دی غربت تے تک نہیں وی پوندی۔ کیوں سردار؟ میݙی پھپھی تیکوں پتر سݙے، توں ماں کیوں نہیں سݙیندا؟ تھکے نہیں؟ ایویں ہتھ ٻنھ کے سر جھکا کے تے توں امام انصاف نال ݙس، میں نوکر دی کیا جرات ہے جیکوں اکبر ماں سݙیندا ہا؟ جیکوں عون محمد ماں سݙے، میں نوکر دی کیا جرات ہے؟ امام آہدے سݙ ماں، سوہݨی ہائے کیتی وی۔ جݙاں امام آکھے نا سݙ ماں، بشیر کمبدی آواز نال آکھے، ہائے او میݙی شام دی قیدݨ ماں۔ نوکر چاچا، ہائے او میݙی پتھر جھلݨ والی ماں۔ ہائے او میݙی بازار وچ پیدل ٹرݨ والی ماں۔ بی بی آہدی تیݙی زندگی دراز ہووے، ونڄ مدینے چ اعلان کر، جیڑھے جوان ٻیٹھے علی اکبر دے نوکر، ہر ݙکھ ݙسیں، میݙی لٹی چادر دا واسطہ ای، میݙے ونڄݨ توں پہلے مدینے اکبر دی موت نہ ݙسیں۔ بشیر آہدے سیݨ ہر ݙکھ ݙساں تے اکبر دی موت کیوں نہ ݙساں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی متاں او جیندی ودی ہووے۔ اطلاع مل ڳئی جناب حنفیہ کوں۔ نوکراں ݙسا، گھوڑے تے سوار 40، 50 منٹ دا مضمون چھوڑ ݙتے۔ اے وی بیمار ہے۔ ترائے بندہ ہائے کیتی ہے۔ اٻال تے ذاکری دا جوڑ نہیں، سمجھاوݨا پوندے، پورا گلدستہ ہوندے مضمون دا۔ اے وی ایکوں سخت بخار، جنہاں ہائے نہیں کیتی۔ مومن، عام بخار نہیں، ایکوں غیرت دا بخار ہے۔ جوانی نصیب ہوئی۔ ایکوں غیرت دا بخار، ایکوں لوگ اطلاع ݙیون، علی دا ٻچڑا توں مدینے ٻیٹھے، اڄ تیݙیاں بھیݨاں کوفے دے بازار۔ اڄ عسقلان، اڄ شام، نوکر ݙسس مبارک ہووی، تڑپ کے اٹھے، تیݙے سڄݨ ول ہے۔ سچ پیا آہدے میݙا سردار حسین ول ہے۔ آہدے پتہ نہیں عباس، اے پتہ نہیں اکبر۔ وت کیڑھی خبر گھنے؟ آہدے علی دا ٻچڑا، ہک بندہ جیندا سیاہ لباس ہے، پھٹا ہویا لباس، مدینے دیاں ڳلیاں چ بھڄدا ودے، ہکو اعلان ودا کردے، مدینے آلیو، مدینے دے سردار اڄڑ کے ول آئے۔ آہدے وت توں ہک نہیں، ایہو ویݨ سݨ، توں ہک نہیں، سارے نوکراں کوں سݙ۔ سارے آ ڳئے بشیر، علی دا ٻچڑا وسدا پئے نا، انہاں دی توجہ نہیں، اے وسدا پئے۔ تے جیڑھا ٻاہروں آیا کھڑا ہے، اوندی بھیݨ دا ݙاج لٹا ڳئے۔ سارے نوکراں کوں آکھس، ہک ڳلی چ نہیں، پورے مدینے دیاں ڳلیاں چ اے پھیل ونڄو، اعلان کرو۔ کیڑھا؟ علی دا ٻچڑا پیا آہدے، میݙے تھکے ہوئے سڄݨ ول آئن، تہاݙے 2 سالاں بعد جئیں جئیں استقبال تے ڄلݨے، جلدی آؤ۔ ہک نوکر کوں آکھس، گھوڑا تیار کر، میں پیدل نہ ٹر سڳدا۔ اے گھوڑے تے سوار، جتنے تساں ٻیٹھے ہو، تہاݙے نالوں دگنے لوگ پچھوں پیدل۔ ایویں سمجھ نہ آئی ہووی چاچا، علی دا ٻچڑا جلوس بݨا کے مدینے چوں نکلے۔ جوان زیادہ ٻیٹھے ہو، میݙی خوش نصیبی، بزرگ زیادہ روندے پئے، تساں چپ ٻیٹھے ہو، تہاݙے سر تے لڳ۔ تے جیڑھا خیمے دے اندر رت ٻیٹھا روندے، سارے ٻول کے جواب ݙیو، چاچے کوں ݙیہدا ٻیٹھے۔ عقیدہ ٻولیسی امام دے سامݨے، اللہ دی کائنات ایویں جیویں سامݨے ہتھ دی تھیلی ہے۔ ݙیہدا ٻیٹھے نا مولا دے ذاکر۔ رت ودھ ڳئی، قدماں تے ہتھ رکھ ݙے، پھپھی اجازت۔ کنوں ویندے؟ تہاݙی زبان سرائیکی۔ پھپھی پچھیس، گھن ویندے۔ سجاد آہدے، پھپھی اماں، میݙا چاچا رفیعہ میݙے استقبال واسطے جلوس بݨائی آندا ہے۔ سجاد آہدے، پھپھی اماں، میݙے جلوس مک ڳئے۔ چہلم سݨݨ آئے ٻیٹھے، امتحان کیتا کردا کردا۔ سوہݨی ہے کیتی وی زندگی وچ جمع۔ ول پڑھاں۔ میݙے جلوس کربلا تے شام، میݙو ݙکھائے، مک ڳئے۔ جلوساں جوڳا رہ نہ ڳیا۔ باقر کوں نال لے جا۔ جیویں چاچا جلوس بݨائی آندا ہے، اڄ میݙے نال میݙا اکبر ہووے ہا۔ جیویں چاچا جلوس بݨائی آندا ہے، اڄ میݙے نال میݙا چاچا ہووے ہا۔ ڳالھ ونڄ مکاݨ، نوکر ہاں، زندگی ہوئی جوان۔ جلوساں جوڳا رہ نہ ڳیا، باقر کوں نال لینا، چاچے دے استقبال تے وینا۔ ختم۔ آخری وائن۔ بی بی آہدی ہے، سجاد، او وطناں ول ہے، توں مسافر۔ اللہ بھاویں او صحت مند ہوسی، ہݨ ملنگ تھکائے نہیں، کیݙا ݙکھا لفظ ہے۔ اللہ بھاویں او صحت مند، توں بیمار ہیں۔ علی دا ٻچڑا اگر محسوس کریسی، میں تیری گواہی ݙینداں، میݙا سجاد ذرا ملݨ دا تھکا ہوندے۔ سجاد آہدے، پھپھی اماں، اڄ ہزاراں میلاں نہیں تھکایا، ہک میل ہی نہ تھکدا۔ او میݙے سوہݨا چاچا، توں ہک جیندا پیا آندا ہے، جݙاں چاچا میکوں ڳل لیسی۔ جنہاں دی توجہ بے تحاشا روندے ٻیٹھے ہن۔ نوکر ہاں، میݙی رت گھٹ ویسی۔ بی بی آہدی، سجاد، بے شک ونڄ، مگر پھپھی نال وعدہ کیتی ونڄ۔ توں چپ کر ڳئیں، میݙیاں ماواں بھیݨاں تہاݙے سداوائن، جیڑھے جوان ٻیٹھے ہو۔ سجاد آہدے، کیڑھا وعدہ؟ بی بی آہدی، سجاد، اپݨے چاچے کوں اپݨا تعارف کرائیں۔ بی بی آہدی، میݙی لُٹی چادر دا واسطے ای، میݙے بھرا کوں میݙا نہ ݙسیں۔ بی بی آہدی، 1.75 سالاں بعد ملدا پئے، ݙیکھ بھیݨ کوں سنڄاݨ سڳدا ہے۔ زندگی ہو ڳئی، انہاں ٻالاں کوں روندا ݙیکھ یار۔ جیڑھا وعدہ کیتے، آخری وائن ختم۔ چاچا گھوڑے تے سوار، جنہاں اڄاں ہائے نہیں کیتی، ٻہوں تھکا ٻیٹھے۔ او اتنا لمبا سفر کر کے، سجاد ہے، میں تیݙے کول پچھداں، چاچا گھوڑے تے سوار، چپ جو ٻیٹھے، تیݙے امام کول سواری ہئی؟ ٻولو۔ سجاد باقر دے سر تے، کھٻے ہتھ اچ عصا، جھکی ہوئی کمر اے۔ لالا نیندر نہ کر، وت وی آہداں توں جوان ہیں۔ جھکی ہوئی کمر، فیضو خان ݙاڑھی سفید۔ ہݨ جیڑھا ایں لفظ دی قدر نہ کریسی، دنیا چوں مجمع ہی کوئی نہیں جیڑھا تہاݙا ساتھ یا مقابلہ کرے۔ کچھی دا مرکز ہے، تہاݙی محبت دا امتحان گھناں۔ چاچا چھڑی سفید نہیں، ذاکر مولا دے کتھائیں کتھائیں مہندی دے داغ لڳے ہوئن۔ او لالا بشیر دے میݙے ݙٹھا نہیں، اے مہندی نہیں، اے غیرت دے سمندر دا پاݨی ہے۔ اوں بھیݨ دے سوال جیڑھی شام وچ پڄیا سجاد، شام ہوا نہیں گھلدی۔ لکھ واری۔ جناب حنفیہ دی دید پئی ہے، لوگاں کوں آہدے رستہ چھوڑو، کوئی مسافر آندا پئے، میں پچھ گھناں، ݙیکھاں میݙا قافلہ کتھ رکا ہوئے۔ بھئی جاں لوگ ہٹ ڳئے، علی دے ٻچڑے گھوڑا تیز بھڄائے، بھتریجے دے نال آ کے گھوڑا روکس، ایہو آخری وائن جیندے واسطے محنت کیتی ہے۔ چاچے بھتریجے تے پہلا پہلا سوال کیتے، ضعیف رہ ڳیا۔ جوان چاچا۔ کیݙی سوہݨی ہے کیتی وی۔ چاچے پچھے ٻڈھڑا مسافر، سجاد آہدے جی او میݙا جوان چاچا۔ او جتنے جوان ٻیٹھے ہن، تعارف کرا ڳیاں، عباس وانگوں ہتھ چھوڑ، میں ماتم چا کر۔ عباس وانگوں جوشیلے علی دا ٻچڑا، جوش آئے، جھڑا ڳلے دے جاتے میکوں سنڄاݨ، میں علی دا ٻچڑا، توں 90 سال دا ٻڈھڑا ہیں، میں 30 سال دا جوان ہاں۔ سجاد آہدے چاچا جھڑکاں نہ ݙے، میں تیݙا دور دا مہمان ہاں۔ آہدے جھڑکاں نہ پیا سہندا، اگر مسافر نہ ہوندو، بیمار نہ ہوندو، میں سزا ݙیواں ہا۔ سجاد آہدے چاچا کیڑھی سزا؟ محمد حنفیہ آہدے جیڑھا ساݙے نال مذاق کرے، اساں تازیانے مریندے آئے۔ سجاد آہدے چاچا گھوڑے توں لہیا، او میں قمیض لہے نہ کوئی جا لبھدی ہئی تازیانے مار۔ نوکر ہاں۔ لکھ ہوری۔ سجاد آہدے چاچا، تہاݙی محبت واسطے کھڑ ڳیاں۔ چاچا، ضعیفی نال رشتے نہیں مک ویندے۔ میݙو ݙیکھ، میں تیݙا وݙا بھتریجا سجاد۔ آہدا یوسف توں سوہݨا جوان ہاویں، جوانی کن کر آئیں۔ سجاد آہدا چاچا شکر کر نال ناویں۔ او ݙاہویں دا ݙینہہ ڈھلدا ݙیکھیا۔ اکبر کوں برچھی لڳدی ݙیکھیا۔ آہدے میکوں ݙسا، ݙاڑھی سفید تے مہندی کیویں لڳی ہئی؟ کمر کیوں جھک ڳئی ہئی؟ جیڑھے جوان ٻیٹھے ہو، سجاد آہدے چاچا کیا کراں؟ او میݙی اکبر کمر تروڑ ڳیا اے، میݙا تھی ڳیا چمڑا۔ ماتم کرنا۔